فليب ولا ديتا فليب جيم وي فيو فليب باني يورا زغولة دا تقول تونسا دا دا كسان دي جي كان قس فليب راولي أبا يورا زغولة دي زيو جا كي سيدا نانا داسي كي باراد دوار دا ديت ديتا كي جاو كيف دا شاٹ کا وشاٹ کا وریما سپین ہے اوچتا کا عمرانیا سپین ہے اوچتا کا ہاں اوئے زا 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 ریما چلے ہم نوار کے زا زا اوئے زا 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 زازا دا ټولې باندې سوم دی خوري سوارو کويم خلوله ولا یار مکه ودا سکه او چانس مس شو الله دا غلی ساجد نشي خطرې ماما ورته وی غنډې تاسو خوري ماما تا نا پاتے دا ہا او ماما دا سکے ماما دا سکے دا سکے ریما دا سکے پنجم ہم دن خوری گورا ہوتا وای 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 لا ساجدا متوری تو سپیدی جا جی ادا سے کے دا چا پی تورا دا رستا دا حکومت پ پی تورا غلی دی دا یوٹیوب پ انسٹام را او شبیرا او جمال راضی کھا تا وے تو کی دا شگی دی شگی دا او دا او دا نصیب کی عمرانی خوشم ہونا پڑا یار ارے ماما جا سکے ماما زدہ خیرا نیم درم دے خری بھائی ساجی دادا سکے جا ماما لاس ماچ ہوئی رو لاس ماچ ہوئی کھیل خراب ہوئی نہ ماما بس ہوئی ماما وہی پہ رس گولے کی وجہ سے اخرا ماں عمرانے عمرانی اڈاڑی پنجن نری مو گڑی ارے بچی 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 پلیٹ لاڑو